በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ክብርን ምስጋናን ንእግዚአብሔር አምላኽና ይኹን። ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኮንኩም ነዚ ብቴሌቪዥን ተዋህዶ ዝመሓላለፍ መጽናዕቲ ክብረ ሃዋርያት ትከታተሉ ኩሉ ኩርናዓት ዓለም ዘለኹም በብዘለኹም ሰዓት ቦታተይ ንዴታተይ ኣሕዋተይ ኩልኻትኩም ናይ ክርስቶስ ቤተሰብ ሰላም እግዚአብሔር ንኩልኻትኩም ይኹን። እግዚአብሔር ካብ ዘለናዮ ፀበባ ካብ ዘለናዮ ኩሉ ሽግር ከውፅእ ዝኽእል ኣምላኽ እዩ። ዘይ ኣምላኽ ናይ ውሽጥና ክርዳእልና ዘይ ኣምላኽ ክድግፈና ዝኽእል ነገር የለን። ናይ ሰብ ነገር ብፍላይ ኣብ ምድርና ከባቢ ምድርና እንሪኤሉ ዘበን እዩ። ዓለም እንታይ ትመስል? ዓለም ናበይ ገፃ ተዘዚ? እዚ ዘበን እዚ እንታይ ይመስል እንሪኤሉ ዘለና ዘመን። ስለዚ ትውክልትና እግዚአብሔር ክኸውን፣ ሃብትና እግዚአብሔር ክኸውን፣ ፈውስና እግዚአብሔር ክኸውን፣ ሰላምና እግዚአብሔር ክኸውን፣ መዋፅኢ ሽግርና እግዚአብሔር ክኸውን ዝያዳ ካልእ ግዜ ክንጥምት። እዚ ካልኣይ ምዕራፍ ወዲእና ሳልሳይ ዝጀመርናዮ ድሮ ከዓ 3 ክፋላት ወዲእና ሎሚ 4ይ ክፋል እንቅፅለሉ ዘለና እቲ ናይ ምፍዋስ ንሃዋርያት ዝተዋሃበ ነቲ ልሙስ ዝነበረ ዝፈወስዎ ኢልና መጽናዕቲ ኣብ ንገብሮ ዘለና ህዲ ኢልና ንሓስቦ ይግባአና። ከምቲ ንሳቶም ቅዱስ ዮሃንስ ሃዋርያን ጴጥሮስን ብነፃ ነቲ ዝተዋሃቦም ዝሃብዎ ቤተክርስትያን ኣብዚ ዘበን እዚ ክትገብሮ ክትሰርሖ ዝተዋሃባ ኣብ ዘመናት እንዳዓየቶ ዝመፅት ኣባና በፂሒ ዘሎ ኣባና ከይተርፍ ወርቅን ብሩርን የብለይን እቲ ዘለኒ ግና ብስም ኢየሱስ ክርስቶስ ተንስኢሎም ነቲ ካብ ዝውለድ ካብ ኣትሒዙ ልሙስ ዝነበረ ዝፈወስዎ ብነፃ ዝሃብዎ ሽጉር ኮይኑ ከዓ ዝተሓገዘ ቤተክርስትያን ንፅጉም ብምብላዕ ድያ ብምፍዋስ ድያ ብምፅንናዕ ድያ ማዕረኽንደይ ክትሰርሕ ከም ዝግባኣ ኢና ርኢና። ምክንያቱ እዚ ዘበን እዚ ቤተክርስትያን ልዕሊ ካልእ ግዜ ነቂሓ ትጎየሉ ሰዓት ነንሕድሕዳ ትማናጨተሉ ነንሕድሕዳ ትባላዓሉ ብዛዕባ ስልጣንን ብዛዕባ ደረጃን ብዛዕባ መን ይመልኽ መን ይመርሕ ዘይኮነ ቤተክርስትያን መራሕያ እግዚአብሔር እዩ። ብመምርሒ እግዚአብሔር እያ ትኸይድ። በቲ ቃሉ ዝሃበና ትኸይድ። ብኡ ተመሊስና እንታይ እንዳበሉ ዓዮም እንታይ እንዳበሉ እዮም ነቲ ቤተክርስትያን ናባና ኣብፂሕሞ ንሕና ኸ ኣሰሮም ተቐቢልና ከመይ ጌርና ንቐፅል ኢና ንርኢ። ዝሓለፈ ምዕራፍ 3 ፍቅዲ 7 ቀፂልና ወዲና ቅድሚ ፍቅዲ 8 ምኻናት ግዜና ኣኺሉ እግዚአብሔር ተፈቂዱ ንሕና ብሂወት ፀኒሕና ነዚ ክንከታተሎ ወይ ከዓ ነዚ ክንቅፅሎ ኢና ዝበልና። ሎሚ ድማ ምሕረቱ ስለ ዝበዝሐ ካብ ንሪኦም ዘይንሪኦም ኩሉ ስለ ዝባልሃና ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ጭራስ ዘይጠፋኣና ፀጋ እግዚአብሔር እዩ። እግዚአብሔር ኣበሳ እንዳረኣኻ ነብሲ ወከፍ እንተተቐፅዖሲ ኣብ ገፅ ምድሪ ዋላ ሓደ ሰብ እኳ ይመሃለወን ዝበሎ ዳዊት ምሕረቱ ስለ ዘፅለለና ዳኣ እምበር ኣብ ገፅ ምድሪ ኣነ እዚ ግብርለኒ ክብል ዝኽእል ዋላ ሓደ ፍጡር የለን። ምሕረት እግዚአብሔር ግን ንሓጣንን ንፃድቃንን ዝናብ እየ ዝናብ ከም ሰብ ኣይኮነን። ምሕረቱ ፍሉይ እዩ፣ ረድኤቱ ፍሉይ እዩ። ስለዚ ኣብቲ ዘቋረፅናዮ ክንቅፅል ከለና ፍቅዲ 8 ምዕራፍ 3 ግብረ ሃዋርያት ስር ኢሉ ከዓ ደው በለን ተዛወረ።
سن 4 عامت أب حنت تصبقت بيت مقدس كوينو زلم من زنامر حسابهم 4 عامت كابسب كتصبق من كون يبصحني من كون يملسني إلكا كل جزء تتصبعي مخان كل جزء قد سب إيد سب تتصبع زنامر بجد أبلا زتنزد أبوتات أديتات أبشجر أم نبعت أم أسرتي أبسببا أبواهز اللهم زي نزي 4 عمد سنكيلو سبات العلم يوصلوا العلم زقمت وزن بره قاروز فتحه سنكلنا يأكل زبالة سنكلنا مدرنا سنكلنا بيتنا سنكلنا بيت كريستياننا سنكلنا خباب مدرنا هيوتنا نحدارنا تغير زغير كسعما استتصورنا كمزيلنا خنكيد نابرانا خمز خوينو شجرنا خمز خوينو حمامنا خوينو سقمنا إلنا خنقوطرو زين خيل بزح النقوينا زسبزون كمانا 4 عمت إلي سب يوسدوا أبعي لمن تتخوبولو تبقى تزي تخوبولو خا سب على علم كأيمن وتات أديتات أحوات نزي زي رسع أملاخ أمدب ساعات السرح وقن ورا وقن كباب المدرنا عمتان سسعن نعيت عمن تبايلو كله فحبتنا بزبالة جابير قنام بطل افتاسا بقزي السرح أملاخ سقاينا زردا نبعاتنا زردا اهتانا زفلت ملا قستنا مسانا زل حونا حفتنا بعد قال كدانا دقنا زي فلت واهتا ناي لبنا زردا سلازي ناي لبو استرجئ نزوم حواريات السديدو سر يلو دو يلو كزاور ناتزاور ناتنقساقسه ناتساراسرن املاحون نامسغنه مساعتهم نبيت مقدس اتور بيت مقدس أبدأ أخوينو ناي ملمان هيوت أبكعو نام مسغاناس تساقاقر اللسان كنساقرين كم إلنا سقاينو كم زلنايو سق زي بالأملاخ نزز ترسع نزهم مهتسانو لميسو زنبر زي رسع أبوتات أديتات أحوات كل خاتكم ناي كريستوس بيتزب زي رسع أملاخ علم بزل علم أصوار سلستفوسه بمنفس أملاخ كساراس أركحبوس كله بتتنسأنا يقويتا بتفوس أملاخ كريستوس كتنسأن كدلدلن كله إنانري كندزي عمت زلمسة نايت إقارو زي تنقصقصو كو كمزي كلا ما مدالو قسيل خمزي أرقز كمزي أغلي كو إخار كومينا كو تلامامين وكيدلو زي فلت لحن قسيلو يلا مامد كمزي نهزان قس غيركم كساعدو زبل تاتبلو وياب عراتو دكيسو نوح زتصانحه اقرن دي زي كدلو قسيل كارقز قلو زبال كمو يدلين إذا فوس زي كاب سماي إذا فوس زي سبات زبوها طبب سب زي كونس طبب نايت سماي واملاخ نايت مصدخناتنا زي رسعنا سبات كنعقنا سبات كدربيونا زي درب املاخ كابوز مصفوسي طبب سبايت لي السباي زي او وشت حدت دقايق دو يلك خيط كله سنكلكل ايبلن محواي تراي زي كونس مزلال مسرسر بزدنق برتع خزل كلنا نريد عنكلكل أيبلن بقى بدد ديريتز غنياتو إذا فوس زي كاب سماي إذا فوس زي إنا لو من دلنا ما نم غيرلك سلاين دي كستومس غور كله كستوم زي مثلا علو همز مسفوسو زي كونسي እግዚአብሔር ዝፍውሰና ኢና እንደለዘለ غيرلك ناي ما نم زي بحال ناتو ካብ ሰማይ
ካብ ላዕሊ ዝኾነ ክፍውሰና ኣብቲ ኢሳያስ 4:29 ንድኹም ሓይሊ ይህብ ይልበካ ንስኑፍ ከዓ ብርትዐ ይውስኽ እዚ ትንቢት እዚ ኣብዚ ድኹም እዚ ክፍፀም ከሎ ኣብዚ ሰብ እዚ ክፍፀም ከሎ ፅባሕ ኣባይ ናባኹም ክፍፀም ይኽእል እግዚአብሔር ተስፋና እዚ ቤተክርስቲያን ዘለው ሰባት ክለዋወጡ ይኽእሉ ዝኣመናዮም ስድራና ክለዋወጡ ይኽእሉ ኩነታት ኩሉ ምምሕዳሩ ፖለቲክኡ ኩሉ ቀውሲ ዝኣተወሉ ውጥውጥ ክብል ይኽእል ቅይርይር ክብል ይኽእል ሕምስምስ ክብል ይኽእል ንድኹም ሓይሊ ዝህብ ንስኑፍ ብርትዕ ዝውስኽ ኣምላኽ ግን ኣቦትኡ ኣይተቐየረን ንሕና መጥማትና ናብቲ ኩነታት ከይከውን ኢሳያስ እዚ ኢሉ ጥራይ ስቕ ኣይበለን ኣብ 35:6 ሽዑ ንሓንካስ ከም እራብ ክሰራሰር ይበካ ሓንካስ ዝነበረሲ ከምቲ እራብ ትዘላዘሎ በቃ ትዕንድሮ ከም ቢተይ ኮይና ከምኡ ከዓና ብሕማም ዝሓንከስናዮ ብጓሃ ዝሓንከስናዮ ብጥሜት ዝጓሃናዮ ብዝተፈላለየ ብስእነት ድዩ ብዝተፈላለየ ዝጓሃናዮ ሓደ መዓልቲ እግዚአብሔር ምስ ፈቐደ እግዚአብሔር ምስ ወደአ ከሰራስር ዝኽእል ኣምላኽ እዩ እቶም ኣብኡ ዝነብሩ ሓንካስ ዝነበረ ዝተሓጎሰ ዝዘልል ዘሎ ዝኸይድ ዘሎ ዝዕንድር ዘሎ ክርእይዎ ከለው ተገሪሞም ብፍርሓት ተደኒቖም እንታይ ዝኸውን ዘሎ እንታይ ኢና ንርኢ ዘለና እንታይ ዝኸውን ዘሎ ኢሎም እዮም ተገሪሞም ሓንካስ እቲ ልሙድ ዝነበረ ስምዒት ክቃጣጠር ኣይከኣለን ነቲ ከም ሞት ዝመስል ማእሰርቲ ተቋሪንዎ ብሰባት ይለዓል ብሰባት ይኸይድ ዝነበረ ኩነታት ናብኣ ክምለስ ሰባት ደግፉኒ ሰባት ኣብፅሑኒ ሰባት ሃቡኒ በጃኹም ባንስ ካብዚኣ ክወፅእ ንዘኽኣሎ ኣምላኽ ምስ ረኣየ ቁፅረት ይድቃ ተተኲሱ ዘሊሉ ናብኣ ገፁ ክምለስ ኣይደለ ብእግሩ ክንቀሳቐስ ምስ ጀመረ ነታ ቀዳመይቲ ስጉምቱ ብምስጋና ንኣምላኽ ይህቦ ነቲ ሰማያዊ ሓኪም ምስጋንኡ ውዳሲኡ ነቲ ሞሳ ዝግብኦ እግዚአብሔር ሞሳ ሃብዎ ዝተባሃለ ንዑ ሞሳ ክብ ንዑ ምስጋና ክብ ናብ ቤት መቅደሱ ኣተወ ሕጂ ናይ ምልማን ሰዓት ኣይኮን ሕጂ ናይ ምምስጋን ሰዓት እግዚአብሔር ናይ ልማናና ናብ ሰዓት ናብ ሓጎስ ናብ ምስጋና ናብ ውዳሴ ዝልውጠሉ ሰዓት ኣሎ ኣቱም ሰባት ኣቱም ኣሚንኩም ትጽበይ ወለደይ ኣሕዋተይ ኩልኻትኩም ናይ ክርስቶስ ቤተሰብ ዝኣምላኽ እዚ ዘደንቕ ኣምላኽ እዩ ንቤተ ክርስቲያን በዚ ደረጃ እዚ ኣሕሊፍዩ ኣብዚ ጽሕዋ ንሕና ከዓ በዚ መንገዲ እዚ እቲ ዘስተንክረ ኣምላኽ ከስተንክረና እቲ ዘገርም ኣምላኽ ከገርመና እዚ ናይዚ ሰብ እዚ ዘገርም ነገር ናይ 40 ዓመት ለሚሱ ኣፍታ ቤት መቅደስ ዝልምን ዝነበረ ዘገርም ነገር በቃ ምስ በልዎ ኣሚን ብትባል ናይ ምእማን ሓይሉ ዘይምጥርጣሩ ዘገር እንታይ ኸ ናይ ሐዋርያት እንታይ ኸ ብስም ኢየሱስ ክርስቶስ ትብሎ ዘለኹ እንታይ ኸ ክርስቶስ ትብሎ ዘለኹ ኣነ ኮይ ሰማዕኩ ከመይ ገለ መላ
تنسق تبل متيا تفوز تبل كاب دخنتك كاب رديت بسب كاب منبر كاب بسب كاب متصوار حجز متيو حرق توم ننوع وان كاب زحمم زفلتو زرأيو نزي كمزي زبالة حرزو كريستوس كأمو يكالو اندار أيوك إن عندهم نربع عمد زلمس السب بسب تسعيرو زغيد مت إيدك زي أبير فويسا بدت أبيلانا مسقانا خطب صحو النار أيو نزيقن أي أمنو أبوتات أديتات ناي كريستوس بيستسب زمننا خبير زمن نابترت إرنا أملاح كي تأمن كقوللا كازغل بصح نقرأ زي سبزقن حنساب مسحواريات كوينو نأملاها مسكني نزوم زفوسو نتقنعت من قد زرعيو مساعتهم تابيقو نعنا هنا تخمس قلنا بأبير كمسكني كلنا زي زدن نقري ቅዱስ ዮሐንስ አፈወርቅሲ በሃንቀው ታደስቱ አፍ አይሁድ አጾወ ዝደነቅ ነገር ክሳዕ ክንደይ ዕረፍቲ ከም ዘይብሎም ከዓ አርአየ ያገሪሞም تغيروز مسحواريات كوين نأملاك كمسجن لما أنا إذا نبرنا بيت مقدس أتي كمسجن نبروك في السم نسوم كفوسو زي قالوا نسوم قطعو زي قالوا زعبا متبقى زعبا لما نبغانو بأقل انبر أملاك كفوسو أبيت ما أملاك ماتي غمزلو أتزو قلقلو زلو زفوز أملاك مغانو زي بتماتو لمون نحنا كنحسب أبيت أملاك كوينهم زلمونو زسمكلو زبالو سيت راي منكوني تخبرلهم زي أبير بالكا سلامي لي تراي دي كونسي زي أبير زفوبوس نجر كمزلو كان حسب السوم يهود تقريمهم تخينا خمسة زي محسابنا سعزبلو أفو ما تحزوهم إلى قدس يوحنس أفو افتفقدي جاعة معرف سلستان تحركيتكم كلهم تمزبي دما نسوك خيدن نأملاك كمسجن كله رأيوه كلهم تنكلمن بسبت ترقيفو بسبت بيلو كوسل كمت زرأيوه حجيجن بعلو بقارو تسي جويلو نأملاك كمسجن كله رأيوه كبرنا أملاك تاريخنا حدا معالتي زلوت أملاك تمالن لومن نزل عالم زي تلوت أملاك يزلن تزحوي نفس بمنقد مدحان كمالالس نأملاخو سلات القبري سلات فقرو سلات وعلاتو سلات محراتو سلات الناس أولوتو نأملاخ كودس كبر تنسى تلعلبك نفسي تلعلي نأملاخ كبرها نتستقبر الكوعلات أي ترسعيو زبلو داوي أبسا خزو تمحرز يرز قرطو نعلع نفسك تجري مسكنا سعد حجي حمامي تغني مأسرتي تفتحي سنسلت تبتيسي مخر ديابلوس فريسو حجي نأملاخ كبر زبارو ساعتي لك أدخلنا نزوم زفوسو قدوس عريا يوحنس يكون بيتوسي ولا حنت خمسة مسجونهم صار لهم اللي دحانوا قال لي خمسة بولهم ولا حنت تتصحف تعمل دسب بالنذر يخون انبر نادي نأملاخ ذهابو وداسي نلب حواريات زني نومي أحكسون نتخمس جان زقبو نتموسع زقبو نتخودس زقبو زي أبيه
ክብሪ ሂብዎ ኣመስጊንዎ ክብርን ኣምላኽ ይኹን ኣብታ ፍቕዲ 10 ድሕር ከይድና ርኢናዮ እቲ ኣብታ ጽብቕቲ ደገ ቤተ መቕደስ ተቐሚጡ ምጽዋት ዝልምን ዝነበረ ምዃኑ ኣለለይዎ እግዚአብሔር ይመስገን እንኳ ኣለለይዎ ንዓና እውን ካብ ውድቀት ከም ንትንስእ ካብ ሕማም ከም ንፍወስ ካብ ስእነት ከም ንወፅእ ካብ ሽግር ከም ንላቐ ሓደ መዓልቲ እግዚአብሔር ከም ዝበፅሐና ከምኡ ኢልና ከም ዘይንነብር ሓደ መዓልቲ ዘፍልጥ እግዚአብሔር ሰባት እዚ ደኣ ገለን ድዩ እግዚአብሔር ረዲእዎ ዝበሃለሉ ሰዓት ከም ዘሎ ምድርና ዝፍወሰሉ ቤተክርስትያንና ናብ ዕርቂ ዝመፀሉ ሓዳር ዝፈረሰ ዝዕረየሉ ኩነታት ዝቕየረሉ መዓልቲ ከም ዘሎ ሰባት ዝወደቐ ዝረአዩ ዝጠዓየ ዝተንስአ ዝርእሉ ሰዓት ከም ዘሎ ንዓና ሲኒ ንእምነትና ንመምሃሪ እዩ ዝኸውን በቲ ብኡ ዝኾነ ነገር ብስምባርን ብግን ብምግራምን መሉእ ዘገርም ኣምላኽ እዩ ሳኸመ ኢሉ ተፈዊሱ እዚ ደኣ ከምዚ ኢሉ ክንዚ ዓመት ደይኮነ ምክንያቱ እቲ ኣፍ ደገ ቤት መቕደስ ዝቕመጥ ካብ ህዝብን ካህናትን ፈሪሳውያንን ሰሪቃውያንን በልዎም ምጽዋት ንምልማን ኢሉ ዝዝርጋሕ ዝነበረ ሰብ ዝልምን ዝነበረ ሰብ ሕጂ ብሓጎስ እናተሰራሰረ እናዘለለ ነቶም ንሶም ንሰቐልዎ ኢየሱስ ታሪኹ ተረሲዑ ቀቢርናዮ ሰሪቆሞ የማህዩ ተባሂሎም ዝቐበርዎ ክፍኣት ዝመሃዝዎ ምህዞ ዘቃልዕ እዚ ክብርን ኣምላኽ እዩ ኣሰራርሓ እግዚአብሔር ብኣሰር ዘይርከብ እዩ ኣቦታት ኣዴታት ኣሕዋት ናይ ክርስቶስ ቤተሰብ ኩላቶም ተገርሞም ምክንያቱ ከም ዝኽብሎ ፀናሕኩ ኣዋዲዶም ምስ ሰበስልጣናት ምስ መንግስትታት ተሰማሚዖም ኣብ መስቀል ከም ዝስቀል ሸንኪሮም እዮም ተቐቢሩ ከም ዝመውት ከም ዝርሳዕ ታሪኹ ከም ዘይዝከር ከዓ ደቂ መዛሙርቱ መፂኦም እምበር ንሱ ደኣ ተቐቢሩ ኢሎም ከም ዝርሳዕ ኮይኖም ገይሮም እቲ ሓቂ ድማ ተጋህደት ትምስክርነት ከዓ ኣብ ውሽጦም ኣብ ማእከሎም ኣሉ ዘይትበሃል እንታይ ምላሽ እዮም ሕጂ ክህቡ ምላሽ ክሳዕ ዝስኡን እዩ ገይሩ ደም የሱስ ክርስቶስ ኣብ ልቢ እዚ ስንኩል ዝነበረ ኣሚኑ ይጭድር እቲ ብርሃን እቲ ደጉሕ መለኮታዊ ዕይኡ ነቶም ክዓብጥዋ ዝደልዩ ነቶም ክትርሳዕ ክትርገፅ ክትድርበብ ክትጓሓፍ ዝደለይዎ ሓቂ ኩለ ዒላ በርያ ደሚቓ ከም ትወድቕ ክትግበር ኮላ ኢና ምክንያቱ ሰብዚ ወዲ 40 ዓመት እዩ ካብ ዝውለዳ ትሒዙ ሓንጋሲ ነይሩ እቲ ምዕራፍ 4 ፍቕዲ 32 ትኸይድኩም 40 ዓመት እዩ ስለዚ 40 ዓመት ዝገበረ ሰብኣይ ሃሉ ክብልዎ ይክእሉን እዮም ነዚ ታሪክ እሶም ክፍወስዎ ይከኣሉ ሰባት ተሰኪሞሞ ሰባት ይኸዱ ዳኣላ ዝተረኣየ ሰባት ክተኽብሉ ዳኣሉ ዝተረኣየ እምበር ንሕራፍቲ ምዕራፍ 4 ፍቕዲ 22 ከይድና እቲ ናይ መጥዓይ ተኣምር እተገብረሉ ሰብኣይ ዕድምኡ ልዕሊ 40 ዓመት ስለ ዝነበረ ኩሎም በቲ ዝኾነ ንኣምላኽ የመስግኑ ነበሩ እሞ ንሳቶም ብዛዕባ እቲ ህዝቢ ከመይ ገይሮም ከም ዝቐፅዕዎም ምስኣኑ ኣፈራሪሖም ሓደጉ እንታይ መኽብሉ እንታይ ኢኻ ነዚኣሲ እንታይ ኣሉ ክትበሃል እንታይ ኣይኮነትን እዚኣ ከመይ ኢላ ክትከውን ኣይትኽእልን እያ እንታይ ኢኹም ትገብሩ ዘለኹም ክትበሃል ዘይትኽእል ኣሉ ዘይትበሃል ነገር ኮ ምክንያቱ ንሱ ኣብ ቅድሚ ኩሉ ሰብ መዓልቲ ሰባት ተሸኪሞም ናብታ ቦታ እቲኣ ይወስድዎ ኣብኣ ኩሉ ህዝቢ ኢየሩሳሌም ይፈልጦ ስለ ዝነበረ ክኽወል ኣይከኣልን
رأيوا أملاك كجبر كله زلنا من هذا يسكت أمون قوتهم كل التعوارات تزحوي تمزحوي ووسي مساعتهم على حنتي زمدنا يقولون مسوم كعلى حنتي مسوم عيكرن جلز فلت أمنا يقولون يقول مسحوي مساعتهم قريب سخيزل أمبركيش مسوا على حنتي فعليته ما يقول سلزي إذا قبر زيا كاب أملاك مخانيات زي أخ قبر زغل زي أخ سرح زغل أتي أمسكال زو على صورنا زو سد عسرو من أنت خنسعب دا تصرفو زي تصرفه دا ساقاي وهول ملاش كهب كون دا قال ملاش سيها نغورو كن أحليفو نبو زحل أبوتات أديتات أحوات شكرنا سقمنا لومي زيابير فلتر من زيابير هيبنا يرو أسرو من أنت خنسعب أرأي حدي كلمة ناس عرفوا ناس قبوه مكران ناس قبوه محرات زقبره تزفو نسوت رايز خونه لو متزفانا من كونه لو مفوسنا خابي كونه ما يتصير بزي شحتة زرك بزي زغون دولار بزي زغون بير بزي زغون نافع بزي زغون جنيه بزي زغون راند بزي زغون باوند تزرك زم جوار كم زم خام كم زم سرح كم زم محب زيابير بغوميو زجبر زيابير أسر أرحو بأسر زي ركب نزحمو مزي نزر بقى عمد سأكل بالمانا نخنبر نخنقسقس بدا قفسب نخنبر بدا قفسب زنبره حراوتيو لمانو نامس غانا زقيره كباب المدرنا زلو قن ورو قن كل مكرا كتصبو زي تخئل شجر زلو تبابا زلو فحم بالنا بيت كريستيان دي بمحدرة بوليتيكا دي بكل نجر زختولو زي تخئل عبزلو اللي هناك ما أسكن كلا أملاغ رسعنا نهاجرنا ناي مبرق أفريقيا هنا كده أبن بلاد سعد أملاغ غير السعد أملاغ أبصر أرحو بأسر زي بزر بقى عمد بسبتم صاروا معصبوا سيرهم ناوي يبصروا سيرهم بزوم يوصلوا سخايل من يركب سعد حججن سب مصارايد لين سب كم صاخوس دا ايد لين سب كتخولون ايد سرحك بالله مساعتهم كواسع مساعتهم كمسجن الصوم دا مسجن والسوداء كغين زلمنالو أبنك إذا تاريخ زغير عملاي تاريخنا كغير عمدوب ساعته عمدوب كزيو كجبر زغل عملاخ سلازي أمنا عينا نبرن نكاساقسن زلنا سلازي نزي آمنا كم زي نخني معنا نسوزي أبير حق زلنا نأبن نولدن منفس قدس المسكانة يكون لو من كل شيء من العالم